ጥሪት ጥዕናን ንምሕላው ውፅኢተን ንምስሳንን ብደረጃ ሃገር ናይ ክታበት መደባት ወፅኡ ይስርሐሉ እዩ ከም መቐፀልታ ናይዚ ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሰፊሕ ሕክምናዊ ኣገልግሎት ጥሪት ይውሃብ ኣሎ ጸብጻብ ወኪል ኤሪና መሐመድ ዓሊ መሐመድ ብኣሕመድ ዳኒ መሐመድ ከቐርብ እዩ ጥዕና ጥሪት ተሓልዩ ካብአን ዝርከብ ምህርትን ክስስን ብዝካየድ ዘሎ ጻዕሪ ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሰፊሕ ሕክምናዊ ኣገልግሎት ጸረ ውሽጣውን ግዳማውን ባልዓት ይውሃብ ከም ዘሎ حلافي ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብቲ ዞባ ዶክተር ዮናስ ወልዱ ገሊጹ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ዶክተር ዮናስ ኣብቲ ዞባ ዓመታዊ ቅድምን ድሕርን ክራማት ንጥሪት ሕክምና ጸረ ባልዓት ከም ዝወሃብ ብምጥቃስ እቲ ዘካየዱ ሕክምናዊ ኣገልግሎትን ክታበትን ኣብ ምስሳን ጥሪትን ውፅኢተንን ኣበርክቱ ልዑል ምዃኑ ረዲኡ ዝሓለፈ ዓመት ንኣስታ 80,000 ጥሪት ኣገልግሎት ሕክምና ከም እተወሃበ ብምሕባር ድማ ኣብቲ ዞባ 500,000 ጥሪት ከም ዘለዋ ዝሕብር መጽናዕቲ ዳግማይ ክኽለስ ጸዊዑ دكتور يوناس موداتا وننت طريت نزكايدو مدبات حكمنان كتابتنا مكلخالم وقادن بالعات لزلو والعلترا تغنزبام طريتم ككتبون حمامات مزرايو وابقربهم نزلو اكالات بغلطف كحبرون تلابيو كابون ننت طريت ويزور زهرة محمدن اتو حسن قاسم بوغنم طريت مونا نبين اخول كم زي كونات عنان استحلو من زخوون زبلت او تيت كم زركبن تغيسام طريتم ابغزيو حكمنا نبز رخبالو بوتا كوسدون ام مسسان طريت كابوم زدل خمالون مخانو مرغاغيتم ابزوبا دوبا وقيح بحري حكمنا كتابتن استخايدلن قصر طريت مساب زوبا الله زبحال قصر ناي طريت كنصاصر كله عب فللي زلو اتصقب ابز زوبا ناي زلو قصر طريت مفلاط اب استخايده مصنعت ديو ويس شفنا كتابتن حكمنا نيو ملس زدلي حتي احمدان محمدي كم من كعكع